ونور السماوات والأرض من أنواره الباهية، وطبعا كل خلقه مصيبة. وكسيت الأرض بعد الجنان نبات لنا من سندسية. وأينعت الجبال والشجر من جانبها، ونطقت بحمده كل دابة بلسان عربي، وخرت الألسنة والأصنام.